کھڑے۔ ہݨ کجھ ݙینہاں تئیں انہاں نک تھوڑا جیہا ڳئے پک تے سیٹ تھی ونڄے، کوئی کالا تیل لا کھڑا ہے، ݙیکھو سامݨے اے کالا تیل لڳا کھڑے۔ گھاہ پئی ودی ہیں۔ اے کیندا پتر ہے؟ ایݙو ہمسائے ساݙے گھاہ کپی پن چھوہر۔ ہاں، اے رضوان، کیا کریندا؟ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا مزیدار ولاگ کرینے اتھوں سٹارٹ تے لاری کنوں۔ اگر ویندے پئے تے چھیجا کرݨ، تساں میرے پچھلی ولاگ وچ تاں ݙٹھا ہوسی کہ میں چھیجا کرݨ ڳیا، میرے کوں چھیجا کہیں نہیں لبھا۔ تے مفت دا نقصان کر تے آ ڳیا، 200-250 دا پٹرول ساڑ تے۔ تے انشاءاللہ اڄ میرے کوں پتہ ہے جتھاں چھیجا تھیندا پیا، اڄ اتھائیں ڄلدے ہیں۔ تے منٹاں سکینٹاں وچ پڄدے ہیں اتھائیں۔ تے بھڑے میرا بے تابی نال ݙیہدا کھڑے، کوں ݙکھاؤں چلو۔ ہاں، ݙیکھ ڳئے بس، ݙیکھ ڳئی دی۔ باقی ول ڄلدے ہیں، لاری سٹارٹ کھڑی ہے۔ جلدی جلدی ڄلدے ہیں اور اتھاں چھیجے تے پڄدے ہیں، منٹاں سکینٹاں چٹکی مار تے۔ تے اتھاں ڄلدے ملدے ہیں، تہاکوں نظام ݙکھینے اتھاں دا ڄلدے سارا۔ تساں میرے نال جڑے رہوݨے، ولاگ اینڈ تک ݙیکھݨے۔ تے جنہاں جنہاں بھراواں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی مارا، جلدی جلدی مار ݙیوݨے سبسکرائب، تاکہ میری نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک منٹاں وچ پہنچے۔ چلدے ہیں۔ فائنلی ول گھم گھما کے پڄے ہیں گاجراں وچ۔ لاری تھئیں کھڑا ݙتی ہے، سامݨے کھڑی ہے لاری میری۔ تے عوام ݙیکھو سارے کپیندی پئی چھیجا، ساری عوام لڳی پئی ہے، ڈھانڈے ڈھور۔ اے سارے سواریاں وی آئے کھڑے ہن، چاچے میرے دے ݙاند تے ٻنہاں دے رکشے سارے آئے کھڑے ہن۔ اے ݙیکھ، اے ݙاند ہے، او کٹا کھڑے سامݨے، او وچھیر ہے، او وی وچھیر ہے، اے وی وچھیر ہے ول۔ باقی ول آپاں وی چھیجا کپی کھڑے ہیں تے کجھ کپیندا ہی پئے۔ ول چینے لشکے تے لوڈ کرینے، ٹریکٹر والا آسی، ہل مریسی، ول گاجراں صفا کریسوں۔ جیویں جیویں نظام ہوسی تاں سارا ݙکھینے۔ اوندے کنوں پہلے میرے ملیر گنگا ݙیکھو لوڈی کریندا پئے سامݨے۔ اے ݙیکھو، وچھیر ہوندا کھڑے تھیا، آپ ہی لوڈ کریندا پئے ودے۔ ہاں، ایہو ݙاند ہے ایندا۔ باقی ول جھوٹا ہی کھڑے سامݨے۔ تے ول آپاں ہی چھیجا لوڈ کرینے تے ول ملدے ہیں۔ میݙے نال رہوݨے۔ A few moments later. Finally ول گھاہ وغیرہ سارا لوڈ کر کے تے ہر کوئی اپݨے اپݨے سواری تے لوڈ کریندا پئے۔ تے میں وی کر تے آیا کھڑا، تہاکوں ݙکھاواں۔ ون، ٹو، تھری، گو۔ اے ݙیکھو یار، سارا رشکہ فل کیتی کھڑا۔ باقی سارے ہر کوئی لݙیندا کھڑے۔ جیویں لݙ تے فارغ تھیسن، ٹریکٹر آسی پچھوں ہل مریسی، ول ہر کوئی چݨدا ویسی۔ جے چھوٹی گاجر ہوسی، او علیحدہ کریندا ویسی، جیڑھی وݙی ہوسی، او ڳتھڑے اچ پا تے کھڑیندا ویسی۔ تے آؤ ول ٹریکٹر the wait کرینے، جیویں ٹریکٹر آندی ہے، آپاں ول گاجراں صفا کرینے۔ میݙے نال رہو۔ A few minutes later. Finally ویور، گھاہ وغیرہ لوڈ لوڈ کر گھدے۔ ہݨ ویندے پئے گھر، کیونکہ ویور عورتاں ہوندن، پرائیویسی ہوندی ہے، ہیں ڳالھوں ویڈیو نہیں بݨا سڳدا بندہ۔ کیونکہ ویور جیویں ٹریکٹر آندے نا، ہر کوئی ول پئے ویندے گاجراں اچ، ہیں وجہ کنوں ویڈیو نہیں بݨا سڳدے۔ لیکن کوشش میں کریساں، سین ݙکھیساں تہاکوں۔ باقی تہاݙے کمال محبتاں۔ ہݨ گھر ڄلدے ہیں، گھر ڄلدے گھاہ وغیرہ کوں لینے، لہا تے، تے ول ایکوں ٹکینے مشین تے۔ تساں میݙے نال رہوݨے، ولاگ پورا ݙیکھو۔ فائنلی ول گھم گھما کے پڄیا سے گھر۔ تے گݙی دا پٹرول ہی مک ڳیا ہے۔ پٹرول ہی میݙے کول ہوندے اور اویلیبل ہے پیا ایڈوانس۔ اے ݙیکھو یار، تہاکوں ݙکھینے۔ صندوقڑی دے وچ پٹرول پئے، اے پٹرول ہے بس۔ ایکوں جلدی جلدی پینے گݙی دے وچ، گݙی دے وچ۔ اے بسم اللہ۔ پٹرول وغیرہ پا ݙتے، اور کیونکہ میݙے کول اویلیبل پٹرول میں رکھے نہ ہونا، کہیں جگہ تے وی مک ونڄے۔ اے شکر ہے اڄ گݙی اتھائیں آ تے مکائے تھی پٹرول۔ تے جلدی جلدی ہݨ منٹاں سیکنڈاں اچ نا اے چھیجا لہینے، لہا تے اتھاں سٹینے، ایں جگہ تے، خالی جگہ تے۔ تے ٻال ڳئے ودن، گھاہ کپیندے پن۔ تے ول ڄلدے ہیں، گھاہ چا آنے، گھاہ سر تے چا آسوں اڄ وی، کیونکہ اتھوں گھر دے نال ہے، آپتی زمین اچ گھاہ۔ او وینے چا آنے اور جلدی جلدی ٹکینے، ٹک تے سٹینے جانوراں کوں۔ تے تساں میݙے نال راہوݨے، ولاگ پورا ݙیکھݨے، چساں چاوݨے، دھڑکݨے مزہ۔ فائنلی ویور، چھیجا وغیرہ سارا لہا کے تے تہاکوں ݙکھینے۔ اے سامݨے لتھا پئے میݙے چھیجا، اے سارا ݙیکھو اتنا کر آئے، ہک ݙیہاڑ اچ ویور ٹک مار آیا۔ تے ہݨ ڄلدے ہیں ویور، گھاہ کپی ٻیٹھے ہوسن، او ڄلدے ہیں چا آنے۔ تے جیب وچ مٹی اتنی ہوندی ہے کہ ویور سمجھ توں ٻاہر تھی ویندے کم، سارا مٹی مٹی پے ویندی ہے کیمرے تے، او صاف کر گھنوں ایویں تے ایویں۔ چلو، ہݨ وی آئی پی بݨ ڳیا سی، پھوکا ݙتے نا۔ کپڑے چ اوویں مٹی ہوندی ہے ویور۔ باقی ویور چلدے ہیں زمین اچ، اݙہیں ڄلدے ول تہاکوں گھاہ چینے، گھاہ چا تے گھر واپسی آنے، گھاہ شاہ ٹکینے، ول ملدے ہیں۔ میݙے نال راہوݨے، ولاگ پورا ݙیکھݨے، چساں چاوݨے۔ میݙے ݙاݙے میݙے دا بھاݨا ہی کھڑا پیا۔ اے اوویں چساں چائی کھڑن، سارے دیواراں تے ڈھٹھے پئے نے، ݙیکھو یار، سارے ٹٹے پھٹے پئے سارے۔ ٻال ہی کھیݙدے کھڑن سامݨے، بچے ݙیکھو، نکے نکے پھل کھولی ودے۔ اے ہوندی ہے یار جانور نال محبت۔ ہے بے زبان ہے، لیکن انسان کنوں زیادہ وفا ہے جانور ہے، ٹھیک ہے نا؟ باقی اور، ہاں، اے کیندا بچہ چائی ودی ہیں؟ ہیں؟ اے کیندا پتر ہے؟ ایݙو ہمسائے ساݙے گھاہ کپی پن چکر۔ ہاں، اے رضوا، کیا کریندا ٻیٹھے وے؟ گھاہ کپی پئے وے؟ واہ بھائی واہ، اے بھرا ہے تیݙا؟ باقی ول ڄلدے ہیں، ہمسائے میݙے ناراض تھیوݨ پئے ڳئے۔ باقی ڄلدے ہیں، ول گھاہ چا تے آنے ہیں واپسی۔ فائنلی ول ݙیکھو بھرا تھوڑا گاڑی گھاہ دی کپ تے چئی ویندے ہوئے لکا ودے، نظردا پیا ہے، ہاں؟ نظردا پیا، نظردا پیا۔ اڳوں ݙیکھوں، متاں تلے ڳیا پیا ہوواں۔ باقی اور تہاݙے کمال محبتاں ہن۔ تے کھالے چ میکوں لڳدے پاݨی آیا کھڑے، ہمسائے میݙے پاݨی لیندے پن۔ تے میں گھاہ دے تلوں آیا پیاں اڄ۔ اڄ گھاہ ݙاڈھا ہے میکوں لڳدے۔ ہاں، ہاں، اے ݙیکھو، سامݨے پاݨی آیا کھڑے کھالے وچ۔ ٹپو کی رو۔ ایݙو اے ول ڄلدے ہیں۔ ہاں، اوئی دھاڑ وے، پھس ڳیا۔ اوئی، اوئی دھاڑ وے۔ اے کھالا ہے۔ خیال نال ٹپدے ہیں، بسم اللہ پڑھ، اے کھالا۔ ٹپ ڳیا، ٹپ ڳیا۔ اب لتاں نہیں ڄنگھاں ہن، ڄنگھاں وݙیاں تھی ویندن۔ باقی ول گھر جلدی ملدے، میݙے نال رہسو، جلدی جلدی گھاہ چائی میں سر درد پئے ویسی۔ فائنلی ول پڄے گھم گھما کے گھر، گھاہ سامݨے ساݙے تے باہر آئی، سر درد پئے ڳئے۔ سر میݙا ایویں چکر آندے کھڑے نے ویور۔ اے سامݨے گھاہ رکھ ݙتے پئے ݙیکھو ویور۔ ݙیکھو اتنا ساوا گھاہ ہوندے میݙا۔ تے ہݨ ہیندے وچ اے والی جوار رلیسوں، ٹکیسوں رلے۔ تے او سامݨے اُتے پئی ہے۔ جلدی جلدی لہینے تلے، والی کوں ٹکینے، ٹک تے سٹینے جانوراں کوں۔ ہاں میݙے نال راہوݨے۔ ویور، جانور کوں گھاہ وغیرہ ٹک ٹک تے سٹ ݙتے۔ ہݨ آپاں کیتی کھڑے چھٹی بالکل جانوراں چوں، کیونکہ ݙینہہ لہوݨ والا ہے، اپݨے کم ہی ختم تھی ڳئے۔ تے وچھیر میݙے کوں ویور نویں سیلی پا ݙتی ہے، کجھ ݙینہاں تئیں کوں ٹرین کریندے پئے۔ سامݨے کھڑے وچھیر، ایہو وچھیر ہے ویور، سیلی نویں پا ݙتی ہے، کھڑے تھیا۔ تے پچھلے ولاگ جیڑھے میرے ریگولر ویور ہوسن، انہاں کوں پتہ ہوسی، پچھلے ولاگ وچ میں جیڑھے تندو ادھڑیندا ٻیٹھا ہامی نا، او رات کوں ڳیا ہامی، میں بݨا آیا ہامی ایندی سیلی، سیلی بݨا تے او ایکوں پا ݙتی ہے۔ ہݨ وی آئی پی چمکدا کھڑے۔ ہݨ کجھ ݙینہاں تئیں ایندا نک تھوڑا جیہاں ڳئے پک تے سیٹ تھی ونڄے، کوں کالا تیل لا کھڑا ہے، ݙیکھو سامݨے اے کالا تیل لڳا کھڑے۔ گھاہ پٹھا کھاندا کھڑے لتݨ والے کوں چھیڑوا۔ گھاہ پٹھا کھاندے، تیکوں پتہ ہے ویور، جیندا زخم ہووے نا زخم، اوکوں بندہ چھیڑے چا تاں ول نہیں کھادا ونڄے، او تاں بے زبان ہے، آپاں کوں کیا بددعا ݙیسی۔ باقی اور تہاݙے کمال محبتاں تے آپاں اپݨے ولاگ دا اڄ اتھائیں کرینے اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ اچ۔ اڄ دے ولاگ کوں اتھائیں دے الوداع۔